بسم اللہ الرحمن الرحیم۔ احمد نواز سومرو۔ اڄ قائد سرائیکی بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب دی 11ویں برسی ہے، اور 11ویں برسی دے موقع دے اُتے میں صرف اتنا آکھساں، جیڑھے قوماں اپݨے ہیروز دی قدر نہیں کریندے، او قوماں رل ویندن۔ اور جیڑھے ویلے انہاں نے قدر نہیں کیتی، اڄ صورتحال اے ہے کہ لنگاہ صاحب دی 11ویں برسی ہے اور جتنا کہ پنڈال اساں بھری ٻیٹھے ہیں، ماشاءاللہ، کاش کہ اساں تاج لنگاہ صاحب دے اوں افکار کوں، اوں جدوجہد کوں جیڑھی انہاں نے کریندے ہن، جیڑھے رات ݙینہہ او کم کریندے ہن، جیڑھی او تنظیم واسطے بھڄدے ہن، اگر اساں اڄ اوہو کم کیتا ہوندا نا، تاں شاید اڄ ساکوں ملتان دے وچ قائد سرائیکی بیرسٹر تاج محمد خان لنگاہ دی برسی ہووے، تاں صورتحال اے ہووے۔ ڳالھ تاں میں سچی کریساں، لیکن لکھاں سلام، سرخ سلام، صدیاں بعد جیڑھا ساکوں قدرت نے ہیرو ݙتا ہئی، اساں اوں ہیرو دی نہ جیندے قدر کیتی ہے، تے نہ اوندے ونڄݨ توں بعد اوں فلسفے کوں گھن کے اوں طرح دے ٹرے ہیں جیڑھی طرح تے تاج لنگاہ ٹردا۔